سلام اولسون عزیز و حؤرمتلی تار چالانلاریمیزا. چوخ زحمت چکمیشدیلر، نئچه نفر چالیب، ساده آهنگلر چالیبلار، ریتمله چالیبلار، گؤندریبلر. ولی ریتملرده بیر آز مشکلیمیز وار. ریتمین اولیندن خارج اولوردولار. بو گون ایسته‌ییرم سیزه کلاً ریتمله تمرین ائله‌مه‌یی کامل توضیح وئرم. خواهش ائله‌ییرم، اولیندن دقت ائله‌یین، گؤرون نه دئییرم. یا بیر نفر تاپاجاغیق گله بیزه ریتمی چالا، آشنالاردان ناغارا چالان، ضربی چالان، یا مجبوروق کامپیوتردن، یا فلشلردن استفاده ائله‌یک کی، بیزه ریتمی چالسین. بو گون نمه، اولمینجی قسمتیمیزده 6-8 ریتمینی دئییرم. بیر دنه لاپ ساده 6-8 ریتمی قویورام، ملایم، اصلاً سرعت اولماسین. اوندان سونرا گؤرون سیزه نمنه توضیح وئریرم. دقت بویورون. اورادا ریتمی چالیر. بیز گرک اولجه ریتمینه بیر دنه آکوردو نظرده آلاق. اؤزو ده دو ایله سول آراسیندا اولاجاق. بونلارین ایکیسی. من دیلیمده ریتمینه نوتو تکرار ائله‌ییرم. دقت ائله‌یین، اؤرگشین. سول، دو، دو، سول، دو، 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 سول، دو، دو، سول، دو. تاردا. پس آکوردون اولجه گرک بیز ریتمین اؤرگشک. بیر سری ده قولاق آسین. سول، دو، دو، سول، دو، سول، دو، دو، سول، دو، سول، دو، دو، سول، دو، سول، دو، دو، سول، دو. الان بس آکوردوموزو بیلدیک. گئده‌جه‌ییک لاپ او ساده‌ترین آهنگی کی، چوخلو تمرین ائله‌میشیک، باشاریریق و 6-8-ده‌دیر. مثلاً، مشتی‌باد. چونکی معمولاً تمام تار چالانلار باشاریرلار. ایکیمینجی درسلری مشتی‌باد اولور کی، باشلاییرلار چالیرلار. ایندی اول آکوردو توتاجاغام، سونرا مشتی‌بادی آرام باشلایاجاغام چالام، وسطده یئنه آکورد وئره‌جم. اصلاً گرکمز ریتمدن خارج اولاق. دقت ائله‌یین. بو حالتی چوخ ملایم 6-8-دیر. بونو خواهش ائله‌ییرم، دقت بویورون. ایکینجی قسمتیمیزده ده 6-8-ین بیر دنه یئرینین توضیح وئره‌جم. اورادا بونون ایکی برابر سرعتیمیز اولاجاق. ساده رینگلری کی، ائله‌یه بیلیریک بیز سرعت چالاق، مانند الماسی، او موردینده درسین وئره‌جم. خواهش ائله‌ییرم، اونو چوخ ملایمدن باشلاییب و تازاشدان تکرار ائله‌یین، چالین. گؤندرین بیله‌مه تلگرامدان، گؤروم نه جور پیشرفت ائله‌میسینیز. تشکر ائله‌ییرم.